Čorto, pa kakve piti bio. Samani andi yaar aasi nahi pyala chana ki dhone mai aata tikhe ke allo sana kara inna ko dho sata aai sai na tahi aasi wa chahiyo paka paka pinda rahi hai ki tam mai tu sad di bo he ye koi time mein chahda hoye ਸਾਬਣ ਸਾਰਫੀ ਕਾਨੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ ਅੰਦਰ ਲੈਣ ਇਹ ਚੰਗੀ ਕਿਸਮ ਥੱਲੀ ਬਣਾਈ ਮੈਂ ਤਨਾ ਕੇ ਪੱਤਰ ਨਿਤਾਲੀ ਕਿਵੇਂ ਧੋਣੀ ਮੈਂ ਕੁਲ ਕਈ ਨਹੀਂ ਧੋਂਦੀ ਕੱਪੜੇ ਵੱਖ ਪੂਸਾ ਬੈਠਾ ਅੰਦਰੋਂ ਕਾ ਹੱਥ ਨਹੀਂ ਅਮਰੇਂਦੀ ਕਾਲੀ ਡਿੱਠੀ ਬਹਿਣਾ ਗੁਣ ਚਾਹ ਥੀ ਵਹਿੰਦੀ ਮੈਂ ਹੀ ਨਾ ਕਿ ਜੰਗਾਲੀ ਦਲਾਂ ਦੇ ਹੱਥ ਮਰਸਾਂਸ ਮੈਂ ਹੁਣ ਕਤਰਾ ਪੁਛਾ ਘਿਨਾ ਕੋਈ ਕਾਸ਼ ਪਈ ਕਾ ਨਹੀਂ ਛੋਟਾ ਮੋਟਾ ਮਤਲਬ ਛੋਟੇ ਨਾਲ ਮਤਾ ਕੁੱਟਾਂ ਤੇ ਕਿੱਥੇ ਕੋਈ ਆਇਆ ਤਾਂ ਨਹੀਂ ਖੜਾ ਕੋਈ ਕਾ ਨਹੀਂ ਕੋਈ ਕਾ ਕੰਮ ਖਰਾਬ ਨਹੀਂ ਹਾਥੀ ਸਜਾਏ ਟੁੱਕਰ ਵਾਲੇ ਪਾਸੇ ਵੀ ਵਜਨਾ ਹੋ ਰੇ ਇੱਥਾ ਮੱਤਾ ਡਾਂਦ ਨਿਕਲਣ ਛੁੱਟ ਗਿਆ ਤਾਂ ਇਹ ਹੀ ਪਤਾ ਨਹੀਂ ਕੱਢੇ ਨੇ ਚਾ ਪੁੱਠਾ ਥੀਂਦਾ ਹੈ ਇੰਤੇ ਅੱਗੇ ਲਾਲਾ ਮੁਨੀਰ ਇਹ ਕਹਿ ਰਹੇ ਰਾਮਤੁਲਾ ਖਣੇ ਬਿਰਾ ਖਣੇ ਖੈਰ ਆਈ ਇਵੇਂ ਟੱਪਾ ਮੈਂ ਨਾਮ ਤੇ ਮਗਾ ਥੀ ਆਵਾਂ ਲੁਕਾ ਲੱਗਾ ਵੀ ਰੋਣ ਲੱਗਾ ਕਿਉਂ ਖੜ ਗਈ ਆਪਣਾ ਤੇਰਾ ਘਰ ਆਂਦਾ ਪਿਆਂਦਾ ਨਹੀਂ ਪੱਕਦਾ ਕਾਨੀ ਪਿਆ ਨਹੀਂ ਮੈਂ ਤਾਂ ਨਹੀਂ ਬੈਠੇ ਰੱਖੀ ਪਿਓ ਇੱਕ ਤਾਂ ਕਈ ਨਿਦਾਨ ਥੀਆ ਪਿਆ ਹੋਇਆ ਤੁਸੀਂ ਪਾਕਿਸਤਾਨ ਵਾਲਾਂ ਕੋ ਜਿੱਤੇ ਤਾਈਂ ਜ਼ਹਿਰ ਪਤਾ ਕਿ ਰਾਮਤੁਲਾ ਬੈਠੇ ਰੱਖੇ ਤੂੰ ਕੀਤੀ ਬੈਠੇ ਬੇਈਮਾਨੀ ਜਾਂ ਢੀਏ ਜਾਂ ਘਰ ਘਟੇ ਨਾ ਪਈ ਲੁਕਾਈ ਬੈਠੇ ਬਟੇਰਾ ਮੇਰੇ ਕੋਲ ਆਪਣੇ ਘਰ ਖੜੇ ਮੈਂ ਸਿਰ ਤੇਰਾ ਭੇਰਾ ਹਾਂ ਬਈ ਪੁੱਛਦਾ ਹਾਂ ਬਈ ਦੁੱਖਾ ਤਾਂ ਨਹੀਂ ਆ ਮੈਂ ਮੁੰਗੀ ਚ ਘਰ ਜੋ ਬਟੇਰਾ ਇੱਥਾ ਢਾ ਸੀ ਜਾਂ ਪੁੱਟੀਏ ਮੌਸਮ ਮੈਂ ਉੱਡ ਦੇ ਨਗਲਾਂ ਕੋਲ ਘਰ ਢਾਏ ਪੁਰ ਨਾ ਪੀਪ ਇਹ ਤਾਂ ਸਹੀ ਜੇ ਸ਼ੀ ਮੈਂ ਕੋ ਤੂੰ ਦਿਖਾਈ ਸਕਦਾ ਸਹੀ ਬਟੇਰਾ ਨਹੀਂ ਵੀਰੋਂ ਕਿਸੇ ਮਰ ਜਾਈ ਤੇਰੀ ਘਰ ਕਾਨ ਆਈ ਹਾਂ
چاہ تقدیر دا مارا روح تھی گے پیوان کن پیالی پکائم نہیں سڑا کی تے لوہار اے او طریقے نال جائی کو کپے سوچا یا کہ طریقے نال کاٹ رہی تو زور کملے نہ لا میرا بھرا اے تے کملا کام کیتے اے نکل پھر نہیں جو وچو پھسا کھڑے ہاتھ سوجا کھڑے ہاتھ میں سوجو اے تبا ہن کیویں نکل سی تے نہیں پھرنا نہ جے پھسا تے بیٹھو گھنٹی تے کریا گھنٹی الیو ہاتھ کپے نال اٹھی اٹھی گلو کو اے سے کو مرنا اے گلو کو تے میں تے گھن ونجا خدا کوئی پوچھے سی نا تو بٹیرا اک میں رکھی پئی اے ہاں کوئی میں پوچھدا تے صحیح بٹیرے ری تلو کہے ماں ہاں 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 میں شکر موٹر سائیکل چاہیے تھا بس شو شو دار تے کھان دے دار تے دن نہ مار دن نہ مار دو گال ہی کرے تھے خدا دا نہیں کرے دا گال ہی چپ کر کے نا کرندا پیا لاکھ لاکھ میں آخیا تیل کھول پاسے کون ہوں تیرا میں انشاءاللہ کوئی پوچھے تو بیٹھے رہا استاد شکر خیر ہوئے تے وا تو کو چاہ شاہ جو پکائی تے وا تو چیندا کہ دھوتی وچ ہاتھ پھاس گئے ہاں ہولے اے بڑا ڈن نہ گتی کار وا ہی کے تا کام نہ کیتا کام کار کھڑے ہوتے وا اے اے دا وڈا مسئلہ کونی میں اگلا جے مارے میں کو کہ کاری کار تو تے میں دے گا کاٹ کی دین دے گا دے وچ ہاتھ کاٹ کی دے دے گا دے وچ ہاں او دا تا گل اے ڈاوندا اے میں تھپی تا نہیں ماری بیٹھا بس بڑا کاری کار کو تے گنا تو ہی تا اپ کھپتا باویں میں بجے بجے ونجے اڑائی کڈے کٹھا اے تے میں نہیں میں منت کرے نا میں ہوں چپ میں ہوں کلا تھا جو نہیں مسئلہ بڑا کھڑ دے بندا اللہ دا ٹھیک ٹھیک نہ گتنی ہوں دکھ دیے تے بہت چھکنا تین تے دیکھنے کیویں بڑا دیکھن دے استاد ہاں ہی کام تھی سکدا جی میں ہوں تو آکھ سے صلاح نال کرے سوں یار تے دور گھنا تے تجربہ نا میرا تے بہت وڈا تجربہ ہے ہاں اے ہی کام تھی سی ہکے چائنک ویسی ہکے باہ کپڑی پوسی انہاں دو شیاں جو کیڑی شے ہوے میں تا کہاں چائنک ونجا دے چائنک چائنک ونجا دے باہن جو نو سی با میں کے کرے تھا ہاں چائنک ونجا دے بھائی گھن تھا چمائے اسے تا پنڈا چھوڑا میں کول اے میں کچھ آ دے میں پیکے اے تا راک ہاتھ کو تے تو دو جا ہاتھ دے کے اے تھوڑا کلو کا مسم دے ہاں پتہ نہیں کے ہے گھبرو جوان بندہ میں تو جھٹکا لگی سوا شوا کرائی بٹیرا رکھی بیٹھے
کونی مسئلہ ایڈا وڈا مسئلہ کونی استاد نہیں ہاتھ نہیں بات میں دا سنا سٹ مارنی پوری میں تیرے ہاتھ تا دیکھا اے کے استاد جی ہاں تھواری گال تا ہے نہ لا لا ہاں تو کی تھی ہے میں کھیر گنن گیا کھیر بیچ مکی ڈھے پئی میں کہ مکی کو کڈا جا ہاتھ بیچ کڑ گئی مکی ہفتہ تھی گیا ہفتہ وہ چنگا ودا استاد کھیر رہ گیا اے میں کو زیادہ ماک دئی اتنا دا کوئی حل ہے بابا تا کو کڈ دینا میں کو کی میں کڈ دینا ہے کہ تو ودا چاہیے تے اس مو دی ماں تو بھان کھڑو میں واہ بھائی واہ تجربہ کامیاب تھی گیا تو میں اپنے ہی میں کرے سر رکھے سر رکھے خیر کیا حال ہے جی میں تے فراد ہاتھ پھسے اچھا کاریگر دور گھن آیا ٹھیک ہے بھائی وہ کٹ دے جی کہ طریقے نال لوہار دے لوہار ہے او ہفتہ تھی کہ چینا پھا کے بیٹھے انہاں دا کوئی طریقہ کہانی دا چینا کلی کے دے ہاتھ وکرے پھوج گئے ایو کوئی طریقہ اے ہن تھا کو نہیں نکدی نہیں نکل پا تیل پیے تیل سر تے لاون والا تیل ہے ہاں تیل پیے پیے آپریشن کرا کتاب بھی آتا ہے پہلے استاد جی کاٹ دیندو یار تے اے کوئی مسئلہ ہی کوئی نہیں بھائی ساڈا کشمیر بنا کھڑا ہے بسم اللہ الرحمن الرحیم یا اللہ خیر کرے کھڑے ہولے خبر تو سریر کا اے بسم اللہ ہولے لے مانگ ٹھیک ہے ڈھیلا میں نہیں ہاں کھڑے اور تو ہٹ کر ہاں بھائی بسم اللہ الرحمن الرحیم اے ودی نراوی دی ودی را تو ہا کہائی نو مانگ چکے تو کدا پھٹ دا بھی ہے اللہ تا کو ٹھیک اللہ تا کو ٹھیک دے وے ہائے پہلے تا ڈھرا کو وڈان مریندا چا چنگا کاری دار خدا شکر ہے میڈ اللہ پرانا بندا یا کر چا نہ جلا میں کام کرنا ٹھیک سارا ہاں تو سے ہن جلو اپنی چینک چاہیے چینک تو ہن چا مت وات ایتھو نہ پا اے میڈی استاد ہوئے ٹھیک ہے ایڈی وڈی مصیبت چھپتا پھسا رہیا ہاں رہ گئے میں موٹر سائیکل چاہیے موٹر سائیکل چا جو میں نو کھڑتا چھا تے